بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ سوار دی نماز ہے، 11 تاریخ جمادی الاول دی، 3 تاریخ ہے نومبر دی اور 19 تاریخ ہے اڄ کچے دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ساݙے نال دی ہک یونین کونسل ہے وستی فوجا، اتھاں ہک کھوہ ہے لغاری آلا، اتھاں ہک بڑا المناک واقعہ تھئے کہ کیویں خون دے رشتے جیڑھے ویلے وڳاڑ ہوندے انہاں دے وچ، تے بڑی دردناک کہانیاں جیڑھے ہن او سݨݨ کوں ملدن۔ ہک ایہو جہاں المیہ جیڑھا ہک چھوٹی جہی ڳالھ دے اتے رونما تھئے، اوندی تفصیل تہاکوں ݙسیساں۔ اوں کنیں پہلے میں ہک خبر ݙیہدا پیا ہاں فیس بک دے اتے، سوشل میڈیا دے اتے، تھانہ جھوک اترا دے ایس ایچ او ہن اے ڈی صاحب، انہیں دی کار دے اتے موٹر سائیکل سوار بندے جیڑھا فائرنگ کیتی ہے، مسلسل فائرنگ کیتی ہے نے۔ شکر ہے کہ او بچ تے ڳئے ہن، گاڑی بڑی ڈیمیج تھئی ہے۔ ہݨ مطالبہ آندا پیا کہ انہیں کوں پکڑ کریں قرار واقعی سزا ݙیو۔ میݙا ہی مطالبہ ہے کہ قرار واقعی سزا ݙیو، لیکن میں دل دے وچ اے سوچیندا پیا ہم کہ ایہو جہیں واقعات جیڑھے ویلے تھیندن، پچھے انتظامیہ متحرک تھیندی ہے کہ خرابی ودھ ڳئی ہے، اینکوں کنٹرول کرݨا چاہیدا ہے۔ میں جہیں تساں عام آدمی، انہیں دے نال جیڑھا کجھ پیا تھیوے، کوئی فرق نہیں پوندا۔ میں ڈبل روڈ دے مطالبے دے اتے اڄ ہی قائم ہاں، ٻہوں عرصے کنیں ڈبل روڈ دا مطالبہ کریندے پیوں، لیکن سݨیج کائے نہیں۔ اوندے ریزن اے ہے کہ اساں عام آدمی دے ٻال جیڑھے ہن، او ایکسیڈنٹ تے مردے کھڑن۔ ہک وݙا آدمی، کوئی ایم پی اے لیول دا، کوئی ایم این اے لیول دا، جیڑھے حادثے دا شکار تھیا ایں روڈ دی وجہ، اے روڈ 6 مہینے دے اندر بݨیا پیا ہوسی۔ ہݨ افسوس والی ڳالھ ہے کہ ساݙے علاقے دا ہک ریسکیور، ریسکیو 1122 اچ کم کریندے، رانا محمد اعجاز، دوست ہے میرا، تعلقدار ہے۔ اوندا موٹر سائیکل کھسے نے، ڈیوٹی دے اتے ویندا پیا۔ اے کڑیہ گاموں دے نزدیک ہے، گلبرگ سوسائٹی ہے، اوندے نزدیک روڈ دے اتے۔ تساں یقین کریسو، اساں روز اندوں ویندوں اتھوں، ہوں جاہ دے اتوں، دل نہیں منیندا کہ اتھاں انہیں کوں چانس کیویں ملدے ڈکیتی کرݨ دا۔ لیکن او غریب کوں مل ڳئے، اوندا سی ڈی موٹر سائیکل چھک گھدے نے۔ ہک ریسکیور جیندا کم ہی لوگیں کوں تحفظ ݙیوݨ ہے، لوگیں دا جان بچاوݨ ہے۔ یقین کرو، میں ٻہوں سارے حادثات ایسے ݙٹھن جتھاں ورثا جیڑھے ہن، او ہک پاسے تھئے کھڑے ہوندن تھئے، ہتھ نہیں لیندے، ایسی ایسی حالت دے وچ لوگ ایکسیڈنٹ دے بعد پئے ہوندن تھئے۔ ایہے ریسکیور ہوندن، سکے بھرا آلی کار محبت دے نال انہیں کوں چیندے ودے ہوندن، انہیں کوں سنبھلیندے ودے ہوندن۔ یار، اساں اتنی بے حس تھی ڳیوں، اساں ایسے لوگیں کوں معافی نہیں سے ݙیندے۔ اوں غریب دی کیا تنخواہ ہوسی، کیا مطلب ہے اوندی ورتھ ہوسی؟ او ہک موٹر سائیکل دے اتے ویندا ہا، اونکوں کھڑیندا ہا چا، ݙینہہ سارا عوام دی خدمت کریندا ہا، شام کوں ولا او موٹر سائیکل تے چڑھ اپݨے گھر ول آندا ہا۔ اوہو ہی کھس گھدے سے۔ اور ایں ویلے تک کوئی 10 ݙیہاڑے یا 12 ݙیہاڑے گزر ڳئن، کوئی پتہ کائنی اوندے موٹر سائیکل دا۔ کھسیج ڳئے، بس کھسیج ڳئے۔ سوشل میڈیا اتے ٻہوں سارے لوگیں آواز ہی اٹھائی ہے، اوندے باوجود ہی اللہ کوں علم ہے موٹر سائیکل اوں شودے دا کیݙے ڳئے۔ کاش کہ عام آدمی کوں وی خاص سمجھا ونڄے، اوندے وی مسائل کوں حل کیتا ونڄے، اونکوں وی تحفظ ݙتا ونڄے، ساݙی ریاست کوئی ایکشن گھنے۔ میں ہݨ ڄلدا اوں دردناک واقعے آلے پاسے جیڑھا وستی فوجا دے وچ ہے۔ وستی فوجا دے نال ہے لغاری آلا کھوہ دا ناں۔ اتھاں ٻیٹھن چنگواݨی۔ اچھا، اے تہاکوں اساکوں ہݨ پتہ ودا لڳدے کہ غیر ملک ونڄ کرائیں تے بندہ چار ٹکے جیڑھے ہن، او سوکھے کما سڳدے۔ اے چنگواݨی قوم کوں ٻہوں پہلے دا پتہ ہے پیا۔ سب کنے پہلے غیر ملکیں کوں ٹردے وی ڳئے ہن انہاں دے بندے، کوئی کشتیں ٻیڑیں دے اتے وی ڳئے ہن، جیڑھے رنگ نال وی ویندے ہن، ٻاہر ایہے لوگ ویندے ہن۔ پچھے انہاں دی دیکھا دیکھی باقی قومیں دے لوگ وی ونڄݨ پئے ڳن۔ لغاری آلے دے ایں کھوہ دے اتے ہن ہک سردار علی خان چنگواݨی صاحب۔ او ݙو دفعہ کونسلر وی منتخب تھئے ہن۔ ڈیرے دار آدمی ہا۔ ٹائم ویلے مطابق ہر آئے مہمان دی خدمت تھیندی ہئی۔ روٹی the time ہووے ہا، روٹی ملدی ہئی، چاہ پاݨی لسی the time ہووے ہا تاں او ملدی ہئی۔ یعنی اتھوں آ کریں کݙاہیں کوئی بغیر خدمت دے ڳیا کائنا ہا۔ اور علاقے دے لوگیں دے ݙکھ درد، شادی، غمی، خوشی اور چھوٹے چھوٹے مسائل کوں حل کراوݨ دے واسطے علی خان چنگواݨی جیڑھے ہن، او پیش پیش رہندے ہن۔ تاہوں علاقے دے لوگ انہیں نال محبت کریندے ہن، انہیں دا احترام کریندے ہن۔ ایہا وجہ ہے کہ اوں اوکھے دور دے وچ او ہک، مطلب، چھوٹے زمیندار ہن، کوئی وݙا تکڑا زمیندار نہ ہا علی خان چنگواݨی، لیکن ولا وی عوام اونکوں منتخب کرویندی ہے۔ جیڑھے ویلے وݙے وݙے زمیندار، سیاسی بیک گراؤنڈ رکھݨ والے لوگ ہی ہݙکڑیاں کھاندے ودے ہوندے ہن، تے او علی خان چنگواݨی آرام نال کونسلر بݨ کھڑدا ہا۔ خیر، علی خان چنگواݨی دے ترائے پتر ہن۔ ݙو پتر اوندے غیر ملک چلے ڳئے۔ ہک بحرین ہا، میݙا خیال ݙسیندے پئن، ٻیا ہا لندن دے وچ آباد۔ او اتھائیں سیٹل تھی ڳئن۔ اپݨے جیڑھے کم کار ہن، اوہے کریندے ہن۔ اتھائیں فیملی انہیں اپݨے اتھائیں بݨائن۔ ہک بھرا غلام عباس ناں دا، او وستی فوجے رہ ڳئے۔ جیڑھے پیو دے 3، 4 ایکڑ ہن، انہیں کوں سنبھلیندا ݙیہدا ہا۔ اونکوں بھرا آہدے ہن کہ توں ہی ادا آ ونڄ، اݙاہیں ٻاہر نکل آ، اتھاں کیا لتھے تھیا؟ او آہدا، یار، ابے دا جیڑھا ڈیرہ ہا، لوگ ہن، وسیب ہا، تعلق داریاں ہن، میں انہیں کوں نبھینداں، میں اتھیں رہ ویساں، میکوں اللہ روزی ݙیسی پیا۔ غلام عباس کݙاہیں نی ڳیا، اتھیں رہ ڳئے۔ اوہیں وی پیروی کیتی اپݨے ابے دی، اوں ڈیرے کوں چلائے سی، آئے ڳئے کوں خدمت ہی کیتی ہسی، انہیں خیال ہی رکھے سی، اونویں لوگیں دا ݙکھ سکھ ہی بھگتائے ہس، شادی غمی بھگتائی ہس۔ اور غلام عباس جیڑھا ہے نا، او انتہائی شریف النفس آدمی ہا، مال ڈھڳی دھاری پیا ہا، انہاں کوں کھیر شیر ہی وچیندا ہا۔ باقی جیڑھا اوہ کیارے ہن اپݨے، انہاں دے وچوں جیڑھی روزی روٹی تھیندی ہئی، اوندے نال زندگی گزریندا پیا ہا۔ انتہائی خوشگوار انسان، کݙاہیں کہیں دے نال اونکوں کہیں اچا الیندا ہویا نہ ݙٹھا ہا۔ جھیڑا تاں دور دی ڳالھ ہے، اچا الیندا، کاوڑیا ہویا، غصے دے وچ گفتگو کریندا اونکوں کہیں نہ ݙٹھا ہا۔ رات خبر آئی ہے کہ غلام عباس کوں اوندے بھݨیجے فائرنگ کر کریں قتل کر ݙتے۔ اور یقین کرو، اہل علاقہ دے وچوں جیڑھے ویلے اے خبر جئیں جئیں سݨی ہے ویندی، او پریشان تھی ڳئے کہ اے کیا تھئے؟ اے لوگ یار نہ بھڑاند آلے، نہ جھیڑے آلے، نہ جھڳڑے آلے، نہ کوئی مسئلہ تھیا کھڑا ہا تے کہیں علاقے وسیب آلے وݙے چنڳے چوکھے کوں اڄ تئیں اے ڳالھ کیتی ہے نے۔ ظاہر ہے مسئلہ ایں نہج تک پہنچ ڳیا کہ قتل و غارت تھی ڳئی ہے۔ انہیں آکھیا ݙسیا تاں کہیں کوں کائنا ہا۔ خیر، مسئلہ اے ہا کہ اے پراݨے دور دے وچ نا جیڑھیاں وستیاں ہوندیاں ہن، انہیں کوں حکومت قائمی پا ݙیندی ہئی، قائمی۔ او مطلب کھوہ دا ہک احاطہ رقبہ قرار ݙے کریں، او کہیں دی ملکیت نہ ہوندا، جیڑھے اتھیں لوگ ٻیٹھے ہوون ہا، جیڑھے بندے دی زمین دے نال ملحق ہووے ہا، ہک لیکھے مالک اوہو ہوندا، حق ہی ہوندا ہوندا اوندے اتے قبضہ کرݨ دا یا اونکوں زیر استعمال آنݨ دا۔ مرضی ہاسی جھڳے جائیں بݨا گھنے ہا، مرضی ہاسی کھیتی دے وچ رلا ݙیوے ہا۔ کاغذیں دے وچ او قائمی ہوندی رہندی ہے۔ اوں قائمی کوں تقسیم کرݨ the issue ہا، جیندے وچوں غلام عباس دی بھیݨ کوں 12 مرلے بطور ورثہ یعنی آندے ہن۔ او میکوں پتہ کائے نہیں ہݨ 2 وگھے دی قائمی ہئی، 3 دی ہئی یا 4 دی ہئی۔ بہرحال اوں خاتون دا، جیڑھی غلام عباس دی بھیݨ ہئی، اوندے 12 مرلے حصے دے بݨدے ہن۔ ہر کوئی ٻئے جیڑھے لوگ ہن، او اپݨے حصے پاترے گھن ڳئے ہن۔ ہݨ جیڑھی غلام عباس دی بھیݨ ہئی، او آہدی ہئی، ادا میں رقبہ تساں کنوں کائنی گھندی۔ میں تہاکوں ڄلو بیان کر ݙیندی ہاں، میکوں اے 12 مرلے ضرورت کائنی۔ کیارا ٻارا انہیں دا اپݨا پہلے کنوں ہا پیا۔ لیکن اوں مائی دے جیڑھے پتر ہن ݙو، او دبئی رہندے ہن۔ او بضد ہن کہ اساں زمین چھڑیندے کائنسے، اساں اپݨے 12 مرلے آپ گھنسوں۔ خیر، او نوجوان دبئی کھڑے ہن تھئے۔ او نوجوان دبئی دے وچوں چار پنج ݙیہاڑے پہلے واپس آئن۔ او آئن، کہیں کوں کوئی پتہ کائنی، ایویں حسب معمول جیویں کوئی اندے ویندے پردیس دے وچوں ایویں آئے ودے ہن۔ میں تہاکوں پہلے ݙس ڳیاں کہ وسیب دے وچ، علاقے دے وچ کہیں کوں کوئی جنس کنس کائنا ہئی کہ بھئی کوئی انہیں دا کوئی معاملہ ہے، مسئلہ ہے، اوندا کوئی ایشو چلدا پئے۔ رات ہر کہیں کوں پتہ اوہو لڳے کہ بھئی فائرنگ کیتی نے، بھݨیجے جیڑھے ہن انہیں رل کریں مامے عباس چنگواݨی کوں جیڑھا ہے او قتل کر ݙتا ہے۔ ہک بندہ چھڑاوݨ ڳئے، اوں کوں فائر لڳ ڳئے۔ ٻیا اوندا بیٹا جیڑھا ہے غلام عباس دا، یعنی انہیں چھوہریں دا ملیر تھی ڳیا، اوہی وی زخمی ہے، اونکوں ہسپتال بھیج ݙتا ڳئے۔ غلام عباس موقع دے اتے دم تروڑ ڳئے۔ قاتل ہن جیڑھے، او نہ دھرکین نہ بھڄن، کݙاہیں نئیں ڳئے، او اتھاں گھروں ٻیٹھے ہوئے گرفتار تھی ڳن۔ علاقے دے وچ میں جیویں تہاکوں ݙسیا نا، ہک ایسا بندہ ہووے جیندا کوئی پاند پلو ہووے انہیں جھیڑے جھڳڑیاں دے وچ، ہک ایسا بندہ ہووے جیڑھا کݙاہیں اچی آواز اچ کہیں نال نہ الایا ہووس تے خبر ملے کہ جھیڑے جھڳڑے دے وچ او قتل تھی ڳئے، یقیناً افسوس لڳدے۔ سارا علاقہ یقین کرو سوگوار ہا، اور ہک ٻئے کنوں لوک پچھدے ودے ہن کہ یار کیوں، کت واسطے عباس جیہیں بندے کوں قتل کر ݙتے نے، اور او وی سکے بھݨیجے، اماں دے بھرا کوں۔ ہݨ اے خاندان جیڑھا ہے او آپس دے وچ کیڑھی حیثیت نال راہسی؟ کیا اے جڑت راہسی؟ او جیڑھے ݙو بھرا ہن، او لندن آلا تے بحرین آلا، او ہی سݨی جو واپس آندے پئن، ہک پہنچ ڳئے، ہک پہنچݨ آلا ہے۔ اے مطلب سیاسی حوالے دے نال، ٹرا پھری دے حوالے دے نال، منہ محابے دے نال آپ تکڑے لوک ہن۔ غلام عباس، غلام عباس دے بھرا، انہیں کہیں کنوں کوئی ہیلپ امداد کائنی منگی۔ او اپݨا آپ ایں معاملے، میں تہاکوں آکھیے ساوے سوکھے ہی ہن پئے۔ او سابقہ سیاسی یا جیڑھی ہے، اوں حوالے دے نال ہی انہاں دی اپݨی جان پہچان ہے۔ ڈیرہ غازی خان دے وچ انہاں دیاں اچھے گھر بݨے کھڑن، کوٹھیاں ہن، یعنی کہ سب کجھ اللہ دا ݙتا درے ہے۔ ہݨ ہک بندے دے بقول کہ انہیں جیڑھے ویلے مطالبہ کیتے کہ ساݙے 12 مرلے جیڑھے ہن، اماں ݙیندی ہے، لیکن اساں نہیں سے ݙیوݨ ݙیندے، اساں گھنسوں۔ اوں آکھیا، با اپݨی اماں کوں ونڄ ملو، ہونکوں آکھو، ساکوں ݙیندی پئی ہے تاں اوہا ݙیندی پئی ہے، اساں کوئی زور تاں کائنی سے کیتی کھڑے۔ اوندی ساݙے نال بھیݨیں آلی محبت ہے یا کوئی ٻی وجہ ہے، او ساکوں چھڑیندی پئی ہے، اساں تاں اوکوں زبردستی تاں کوئی کائنی سے کیتی۔ ونڄو آکھو، او ساکوں نہ ݙیوے۔ کہیں کوں کوئی پتہ کائنی کہ تلخی آخر کیڑھے موضوع دے اتے تھئی ہے، کیڑھی ڳالھ دے اتے تھئی ہے تے ڳالھ قتل و غارت تے پہنچی ہے۔ اللہ تعالیٰ غلام عباس کوں جنت اچ جا ݙیوے۔ ہݨ ایں موقع دے اتے میں اے آکھݨ چاہساں کہ زمین جیڑھی تساں نہ ٹوکری چا تے گھدی ہے، نہ تساں محنت کر تے گھدی ہے، حکومت تہاکوں ݙتی ہئی، تہاݙے وݙے وݙیرے اتھیں ٻیٹھے ہن تھئے، حکومت ہوں چیز کوں قائمی دی صورت وچ بحال رکھیا ہویا ہا۔ ہوں کوں تساں آپس دے وچ باہمی پیار محبت اخلاق نال ونڈݨا ہا چا۔ او زمین ہووے ہا، او ہک فلم سݨی ہاسے، اے 2 بیگھہ زمین، اے 2 بیگھے نہ ہئی، 12 مرلے ہن صرف، وے اللہ دے بندے۔ ہݨ نوجوان جیڑھے دبئی رہندے ہن، ظاہر ہے ݙو بندے جیڑھے گھر دے دبئی کھڑے ہوون تے حیثیت مجموعی طور اتے مالی، زمین، اثاثے او ہکو جئے ہن، جیویں غلام عباس دے ہن، جیویں اوندے بھݨیجے دے ہن۔ ہکو گھر ہاوے یار، مامے بھݨیجے کوں کوئی فرق ہوندے کیا؟ تہاکوں کیڑھی بکھ ݙکھ ہئی جو 12 مرلیاں دے راہ دے اتے اماں دے بھرا دی جان گھن گھدی ہیوے؟ تے ہݨ جیڑھا اہم سوال ہے، او سوال اے ہے کہ او 12 مرلے تہاکوں مل ویسن؟ کیڑھے کیڑھے ہݨ بھوڳ بھوڳیسو؟ قتل دے الزام دے وچ 302 دے وچ جیل دے وچ ویسو، اونکوں بھگتیسو انہیں معاملات کوں۔ کتنی ایندے اتے خرچہ لڳ ویسی، کتنی اثاثے ایندے اتے ضائع کریسو؟ ولا تساں رل کریں تے ٻہسو کیویں؟ میں ہک منٹ واسطے فرض کر گھنداں کہ ہوں کوئی اوکھی ڳالھ کیتی ہوسی، ہوندے منہ وچوں کوئی ایہو جہی ڳالھ نکل ڳئی ہوسی جیڑھی تے تہاکوں طیش آ ڳئے۔ یار، حوصلہ کر گھنݨا ہا، ماما ہاوے۔ جیڑھی اماں تہاکوں کھیر پلایا ہا، او ہوندا بھرا ہا۔ تہاکوں کوئی گندا نہ آکھے ہا، جے مامے دی کوئی کولی کراڑی ڳالھ کوں برداشت کر ونڄو ہا تاں۔ میݙا خیال ہے تہاکوں ہر کوئی وݙا جوان آکھے ہا۔ ہݨ جیڑھی لعنت سمیٹی ہے سکے مامے کوں مار کریں، اوہی 12 مرلیاں دے راہ دے اتے، اونکوں انجوائے کریندے رہ ونڄو راہندی دنیا تک۔ اور اے ہک کلنک دا ٹیکہ لڳ ڳئے تہاݙے اتے کہ بھئی سکے مامے کوں ماریا ہنے۔ جیل ہی ویسو، لوگ ہی پچھسن کت واسطے جیل دے وچ آئے ودو۔ انہیں کوں ݙسیسو بھلی اساں سکے مامے کوں مار آئے ہوں۔ ولا او پچھسن کت واسطے مار آئے ہو؟ 12 مرلے زمین دے واسطے۔ اللہ ساکوں عقل ݙیوے، فہم و فراست ݙیوے، اللہ ساکوں حیا ݙیوے۔ تساں سارے ہسدے وسدے رہو، تساں ساریاں دی خیر ہووے، جتھ پیر ہووے اتھیں خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔